تے تو دیسی۔ ہاں، اے نا، اے جمیل والا سسٹم چلدا ہوئے پھر۔ اے نا، اے جمیل والا سسٹم ہی چلدا ہوئے پھر۔ ٹھیک ہے، اساں پہلے ڈیزل گھننا تے نے، اس پرچی کرنے تو باہر ہے۔ ڈیزل اتنا۔ اگلے دن بناؤ۔ کل ختم ہو جائے، اگلے دن بناؤ۔ ہاں۔ پورا؟ ہاں، تو پورے سیٹ ہے۔ چلو، پوسٹ آؤ۔ ہے نا؟ 2 لیٹر کی بوتل ملتی ہے نا؟ ہے نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ویورز، تاریخ ہے اج 23 اکتوبر 2025 اور دن ہے جمعرات نا۔ اور اج نا ولاگ جناب رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ شروع کری رہیا واں۔ ولاگ شروع کرنے تو پہلے تساں سارے نا میں شکریہ ادا کرنا، تساں کل نا ولاگ سی جڑا نائٹ ولاگ، اس کی تساں بہت زیادہ پسند کیتا اور بہت زیادہ حوصلہ افزائی کیتی، بڑے پیارے پیارے کمنٹ آئے، جتنے بھی ماڑے بھائیاں کمنٹ کیتے، بزرگاں، انہاں ساریاں نا میں شکر گزار ہاں۔ تساں نی اس حوصلہ افزائی کی میں ہمیشہ یاد رکھساں، اور اے ساری محنت جڑی ہے، اے صرف تساں واسطے ہونی ہے، کیونکہ ہن تقریباً 1 سال ہونے لاوے رٹھوعہ ہریام برج نا کم سٹارٹ ہویا، اور الحمدللہ تساں کی ہر دن نی اپڈیٹ جڑی ہے، او میں اپنے چینل پر دتی ہے۔ تساں جائی کے ہسٹری وچ وی چیک کر سکنے ہو کہ انہاں دیہاڑیاں چ ہی جڑا نا، او کیمپ وغیرہ لگے سن، اور اتھے جڑا نا مشینری اچھنا سٹارٹ ہوئی سی، اور ہن 1 سال ہوئی گیا ہوئے، اور سارا تساں پروسیس تکیا ہوئے کہ کم کتھے تک پہنچیا، اور انشاءاللہ بہت جلدی جڑا ہوئے اے کم مکمل ہوئی جاسی۔ جڑا مین جڑا کم سی نا، جس طرح کہ میں کل نے ولاگ اس دسیا سی، او انشاءاللہ مکمل ہوئی جاسی، جس لے اے اس نے اپر کنکریٹ پئی گئی، بڑے بیم اپر۔ اس تو بعد پھر نارمل روٹین آ جڑا کم ہے نا، اگے سٹارٹ ہوئی جاسی گینتری والا، اور انشاءاللہ 2026 چ اے پل مکمل ہوسی۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے تساں کی اندر جانے تو پہلے نا، اتھے نے جڑے اطراف نے جڑا پانی نا ویو ہے نا، او وی تساں کی دسنے آں۔ اور پھر جلساں جناب تساں کی لے کے اندر ٹاپ والی سائیڈ پر، اور ادھروں جناب دساں کہ کم جڑا ہے، او جڑا سریے نا شروع ہویا، او کتھے تک پہنچیا ہوا ہے۔ اور واپسی پر انشاءاللہ پھر تساں کی دوبارہ جڑی ہے نا، اتھے نی اپڈیٹ جڑی ہے، او شیئر کرساں۔ تے اچھو جلنے آں اندر، چینل پر نویں ہو تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ڈن ہو گیا۔ منگلا ڈیم وچ فشنگ جڑی ہے نا، او جاری ہے، اور ہن پانی لہنا سٹارٹ ہویا، تے ہن شکار جڑا ہے نا، بہت زیادہ ہوسی، کیونکہ پانی پہلے فل سی نا، تے اتنا زیادہ شکار نہیں سی۔ اے سامنے او سٹینڈ ہے جیہڑا میں اک ولاگ تساں کی دسیا سی، اتھا بہت زیادہ بوٹاں جیہڑیاں نے نا کٹھیاں کھلائیاں، جیہڑیاں اسلام گڑھ ٹو میرپور اور میرپور ٹو اسلام گڑھ جیہڑیاں زیادہ چلنیاں نا، او ساریاں بوٹاں نا جنکشن اے اس جگہ پر ہے۔ اور اس جگہ پر تساں دوروں تکن لگے ہو، کافی زیادہ پانی جیہڑا نا اس جگہ پر لہی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر بوٹنگ نا بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو جیہڑی رٹھوا محمد علی نے اندر آبادی ہے، اتھا کافی زیادہ پانی گیا سی اور اتھوں تساں کی سامنے نشان نظر آئی رہیا ہوسی کہ کافی زیادہ پانی جیہڑا نا اس سائیڈ پر کم ہوئی گیا ہوا ہے۔ اور اج ماڑی کوشش ہے کہ تساں کی میں لے کے جاواں اس سائیڈ پر۔ اے سامنے جیہڑی روڈ تساں کی نظر آئی رہی ہے نا، اے جائی رہی ہے اس سائیڈ پروں اگے آبادی نے اندر، اور اس سائیڈ پر تساں کی جائی کے تے ویو کرانے آں کہ منگلا ڈیم نا جیہڑا پانی ہے نا، جیہڑا اس بن نی بیس چوں گیا ہوا ہے آبادی آلی سائیڈ پر، او کتنا ایک اگے گیا ہوا ہے اور ادھروں کیا جا ویو ہے اور کہڑے کہڑے مکان جیہڑے کتنے ایک زیادہ ڈبے سن اور اس سائیڈ پروں کیا جا نشانات ہن، کیونکہ ہن پانی جیہڑا ہوا ہے او گھٹنا شروع ہوئی گیا اور تقریباً 2 فٹ پانی جیہڑا ہوا ہے او لتھا ہوا ہے۔ اور تقریباً 2 فٹ پانی جیہڑا نا او لہی چکیا ہوا ہے، 1240 پر پانی آئی گیا ہوا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ 1242 اس نا اینڈ لیول سی اور 1242 پر پانی فل ہویا سی اور اج نا جیہڑا لیول ہے 1240 ہے۔ ٹاپ آلی سائیڈ اپر تساں کی سارا ویو دسی کے تے فر انشاءاللہ اساں جلساں اج رٹھوا محمد علی آلی سائیڈ اپر وی۔ جی جناب، ادھر نا سارا میں تساں کی ویو تکایا ہوا ہے اور واپسی پر نا انشاءاللہ جلساں رٹھوا محمد علی نے جیہڑی آبادی ہے نا، اس سائیڈ اپر وی، اور تساں دسنے آں کہ اس سائیڈ اپر پانی جیہڑا وا کتنا کہ زیادہ کم ہویا ہوا ہے اور اس لے کیا صورتحال ہے اتھا پانیاں نی۔ تے اچھو ہن جلنے آں اندر اور ٹاپ آلی سائیڈ اپر تساں دسنے آں ویو کہ اندر کیا کم ہوئی رہیا اج۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اگین، اور پہنچی آیا رٹھوا ہریام برج ٹاپ سائیڈ۔ اور اے جیہڑا تساں کی ویو نظر آئی رہیا نا، اے ویو ہن بس کچھ جیہڑا نا مہمان ہے، تھوڑا ٹائم گزرسی نا، تے اے بالکل اتھوں پانی جیہڑا نا ختم ہوئی جاسی۔ اور کچھ جیہڑے بندے نا او اس طرح اتھا کنک راہسن اور کچھ بندے جیہڑے ٹریکٹر وغیرہ لاسن۔ تے باقی ہے کہ تساں کی ٹاپ آلی سائیڈ نا تساں کی میں ویو کرانے سا آیا واں۔ اور تساں لاسٹ ولاگ ماڑا تکیا سی، نائٹ ولاگ سی، اور ماڑی کوشش ہونی ہے جیہڑی وی اپڈیٹ ہووے او میں تساں تکر پہنچاں اتھوں، چاہے او رات نے کسے ٹائم ہی ہووے، کیونکہ میں اے ولاگنگ کری رہیا واں اور جیہڑے میں پل نے ولاگ بنائی رہیا سی، میں ہسٹری سمجھی کے تے اسی بنائی رہیا، کیونکہ اے سیو ہوئی رہیا ہووے۔ اور ساڑے تو بعد وی جناب جیہڑے اچھنے آلے نا، او وی تکسن کہ جناب رٹھوا ہریام برج نا کم رکی گیا سی اور اتنے سال بند رہنے تو بعد دوبارہ جناب کیہڑی کمپنی اتھا آئی سی تے انہاں کس طرح اس پلے کی مکمل کیتا سی۔ اور سپیشلی جیہڑی اس نے مین چیز ہے نا، جس طرح کہ میں کل نے ولاگ وچ تساں کی دسیا سی کہ اے پل دوبارہ کنکریٹ نا تیار ہوئی رہیا ہے، ٹھیک ہے۔ اور کیونکہ باقی جیہڑے بندے آخنے سن نا کہ ہوئی سکنا کہ اس نے اندر لوہے نا جیہڑا ہے او فٹنگ ہوسی اور بنی کا آئی رہیا ہے۔ تے اے ہے کہ جس طرح کنکریٹ نا پچھلا حصہ بنتے ہوئے، اسے طرح مڈل چوں بنسی اور اے پل جیہڑا مکمل ہوئی جاسی۔ باقی کمے نی جتھا تک صورتحال ہے، تساں تکن لگے ہو کہ اک سائیڈ جیہڑی ہے نا، جس نے اندر او باکس جے بنائے سن انہاں شٹرنگ نے، جس نے اندروں کیبلاں جیہڑیاں گزارنیاں سن اور پائپ گزارنے سن، او سارا ایریا جیہڑا اے پوری لائن ہے نا، اے ساری مکمل ہوئی گئی ہے اینڈ تک۔ اس نے اندر جیہڑا سریا لگنا سی نا، او لائی چھوڑیا ہوا ہے۔ اینڈ آلی سائیڈ اپر تھوڑا جہا سریا جیہڑا نا اس نے اندر وار لانے پے، کیونکہ خالی باہروں فریم نہیں لانے، اس نے اندر وار وی سریا لگن لگیا ہوا ہے۔ اور اس نے اندر جس طرح کہ تساں کی پتہ نا کہ اس نے اندر جیہڑا ہے او فولڈنگ لگی ہوئی ہے، اور اس نے بیس آلی سائیڈ اپروں وی جیہڑا نا لیبر اندر جائی کے تے کم کری رہی ہے، اور اپروں سریا پکڑانے اور اندروں جیہڑا فکس کرنے جانے۔ اے تکن لگے ہوئے سائیڈ پوری کھلی ہوئی ہے اور اس کی وی بند کرسن۔ اس وقت تکن لگے ہوئے رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور دوسرا میں تساں کی اے دسا جلاں کہ جس لے مکمل ہوسی نا، اس لے اک بڑا زبردست ویو ہوسی اتھوں، کیونکہ سریے نا کم اجے جیہڑیاں پلیٹاں لگیاں نا، انہاں نے اوپر وی جالا جیا اجے مزید بنسی۔ اور بالکل اینڈ تک جتنا وی بالکل اک پورا سٹرکچر بنی جاسی نا، تاں فر اس نے اندر جیہڑا وے او کنکریٹ پروسیس ہوسی۔ اے ہن تکن لگے ہوسو کہ جیہڑا میں تساں دسیا سی نا، مڈل آلا جیہڑا حصہ ہے، اس نے اندر تک ہن شیٹ لائی کے بند کرنے پے، اور اس نے اوپر جیہڑا وے او سریا فکس ہوسی۔ اور اسلام گڑھ سائیڈ اور میرپور سائیڈ سیم ورک ہوئی رہیا وے، جسٹ اک دن نا ہی فرق ہوسی۔ اگر فرض کرو اک دن پہلے کنکریٹ ہونی ہے اسلام گڑھ سائیڈ، تے نیکسٹ ڈے جیہڑا وے میرپور سائیڈ ہوئی جاسی، کیونکہ کمے نی جیہڑی سپیڈ ہے نا، او میرپور آلیاں بہت زیادہ تیز کیتی ہے اس دفعہ، اور اے مکمل کر چھوڑسن انشاءاللہ۔ برابر برابر جیہڑا نا کمپلیٹ ہوسی، اور دوواں سائیڈاں پر جس لے مکمل ہوئی جاسی، اور فر انشاءاللہ گینتری مشین جیہڑی ہے نا، او اینڈ اپر آنسن، اور اتھا جناب اسی آنی کے اس کی جوڑسن، اور فر اس طرح فکس کرسن، اور انشاءاللہ نیکسٹ سٹیپ جیہڑا نا، او اگوں سٹارٹ ہوئی جاسی، جیہڑا سب توں مشکل سٹیپ ہے، جیہڑا ہر بندے تکنے آلے واسطے، اور جیہڑے بندے ولاگ وی تکنے یا نارملی لائیو وی آنی کے تکنے نا، تے او ایہہ پریشان ہن کہ مڈل چوں کس طرح بنسی ہے۔ اس نی میں ساری ڈیٹیل تساں کی کل نے ولاگ ہی دسی سی۔ اے سارا تساں تکن لگے ہو کہ کم ہون لگیا وے سریے نا، ٹھیک ہے، ٹاپ آلی سائیڈ پر جیہڑا 40 میٹر ہے۔ اس توں علاوہ وی اج اتھا پلا پر اک کم ہون لگیا وے، او وی جناب تساں کی اپڈیٹ دیساں۔ کافی دن ہوئی گئے سن اور تساں کی اس سائیڈ پر نہ لے کے جلیا، تے اج جیہڑا نا تساں کی اس سائیڈ پر لے کے جلساں اور تساں کی دساں جناب کہ مزید اتھا کیا کم ہوئی رہیا۔ اچھو ہن جلنے آں ادھر۔ تساں سمجھی تے گئے ہوسو بالکل میں کیہڑے پاسا جائی رہیا واں۔ بالکل جناب، سائیڈ وال۔ لو جناب، اے تساں تکن لگے ہو کہ کالم جیہڑے نے او لگن لگے ہوئے نے، اور میں سٹارٹنگ اس وچ دسیا سی، اس نی جیہڑی بیس ہے او بنی گئی سی، اور جیہڑے مڈل آلے جیہڑے سٹریٹ کالم ہن نا، او لگی گئے سن۔ ہن تکن لگے ہوسو کہ جیہڑے لمبائی چ جیہڑے کالم ہن، او تکو کس طرح فکس ہون لگے ہن۔ 3 میٹر لمبی بھی ہوئے۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ، اور جس طرح اینڈ اپر کم ہوئی رہیا وے، اسے طرح سائیڈاں نا کم جیہڑا وے، او وی کنٹینیو ہے۔ اور جس لے سارا مکمل ہوئی جاسی، اور ایہہ جیہڑا سائیڈ وال ہے نا، اور فٹ پاتھ سلیب جیہڑی ہیں، انشاءاللہ اینڈ تک اس کی مکمل کرسن۔ اور تکن لگے ہو اے سارے بالکل نویں کالم بنتے، جس طرح آلریڈی اس پلا نے پہلے بنتے سن، جیہڑے چائنیز بنائے سن، اوہ سیم سٹرکچر بنایا ہوا ہے۔ بالکل اس وچ محسوس نہیں ہون لگا کہ اے پل جیہڑا وے، بعد وچ بنتا ہوا ہے اے حصہ، یا اسے وقت بنتا ہوا ہے۔ پہلے میں تساں کی اینڈ آلی سائیڈ اپروں سارا ویو تکایا ہوا ہے، اور ہن تساں کی دسن لگیا کہ سائیڈ وال لگن لگی ہے، اور تساں تکنے پے کہ کتنی زیادہ لیبر اس سائیڈ اپر وی لگی ہے، اور اے جیہڑے کالم اتھا بنتے سن، اے انہاں کی چائی کے اتھا آندے آ، اور اتھا ہن انہاں کی فکس کرن لگے ہوئے۔ اے سی اج نی جناب تازہ ترین اپڈیٹ۔ میں کوشش کیتی ہے کہ ساری اپڈیٹ جیہڑی ہے او تساں نال ٹاپ آلی سائیڈ اپروں شیئر کراں۔ جی جناب، ٹاپ آلی سائیڈ اپروں آئی گئے ہاں بن آلی روڈا پر۔ اپر نی تساں ساری صورتحال تکی ہے کمے نی اج نی۔ اور ہن جس طرح کہ ویسے دسیا سی کہ رٹھوعہ محمد علی نے اندر جیہڑی آبادی ہے نا، اس سائیڈ پر جلنے آں اج۔ اس توں پہلے میں اس سائیڈ نا ویو تساں کی کدے نہیں دکھایا۔ ویسے پانی فل وی رہیا ہوا، لیکن کوئی مصروفیت اس طرح نہیں رہی ہے کہ اس سائیڈ پر کدے نہ جائی سکے، لیکن اے تکو ہن اے ٹرن ہوئی گئے ہاں اور ادھر تکنے پے ہو۔ میں ہن تساں کی نا اتھوں کھلی کے تے سارا ویو کرانا وا۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج نا وی سامنے ویو۔ اور ٹاپ آلی سائیڈ اپر نا جیہڑا ایریا جتھا پانی بہت زیادہ آیا نا آبادی آلی سائیڈ اپر، اے سارا تساں او ویو تکن لگے ہو بالکل سٹارٹنگ وچوں۔ اور میں تساں کی اگے جلی کے وی نا مزید ویو تکاساں ادھروں کہ پانی جیہڑا وے نا کتنا ایک اگے گیا وے۔ یا سامنے بلڈنگ تساں تکن لگے ہو۔ اس نی بالکل دیوار ہے نا جیڑی باہر آلی، او ساری پانی نے اندر سی۔ اور ہن آہستہ آہستہ پانی لہنا شروع ہویا وے۔ اس گھرے نی سامنے آلی دیوار جیڑی ہے اور گیٹ جیڑا نا، اس نے نال پانی کھلتا رہیا وے کافی دن۔ اور ہن آہستہ آہستہ پانی جیڑا وے او لہنا سٹارٹ ہوئی گیا وے۔ باقی اگر اس سائیڈ پر سی دساں نا، تے اے اوپر تساں تکن لگے ہو مین روڈ جیڑی ٹاپ آلی سائیڈ پر جائی رہی ہے برج نی۔ باقی اس سائیڈ پر کافی زمیناں شمیناں اور قبرستان وی ہے، اتھے اگے مسجد وی ہے وے رٹھوا محمد علی۔ سامنے پوری لائن اچ جیڑے درخت ہن، اور انہاں درختاں نی جیڑی باہر آلی سائیڈ ہے نا، اتھے روڈ ہے، جیڑی بن آلی روڈ ہے نا، او اس جگہ پر ٹریفک چلن لگی ہے اس نے اپروں۔ اچھا، ہن مزید اگے جلنے آں، تساں کی مزید اگے ویو تکانے آں کہ پانی کتنا ک اگے گیا وے۔ اے ویو تساں تکن لگے ہو، میں کافی زیادہ ہن اگے آئی گیا واں۔ اے جیڑے سامنے تساں کی مکان نظر اچھنے نا، پہلے انہاں مکاناں نے پرلی سائیڈ ساں، اور ہن اس سائیڈ پر آئی گیا واں۔ اور ادھروں تکو ہن کہ کافی زیادہ جیڑی آبادی ہے نا، او پانیاں نے اندر سی، اور آہستہ آہستہ ہن پانی جیڑا وے اس سائیڈ پر لہنا شروع ہوئی گیا وے۔ ادھروں تکن لگے ساں۔ بہوں بڑا ایریا جیڑا نا رٹھوا محمد علی نا، اس نے اندر پانی اچھنا وے۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، اور اساں رٹھوا محمد علی نے اندر آبادی وچ بھی آئے ہاں، اور ادھر تساں کی ساری پانی نی صورتحال بھی دسی ہے، اور پانی جیڑا نا بہت تیزی نال ہن گھٹنا سٹارٹ ہوئی گیا ہے۔ انشاءاللہ جیسے جیسے پانی کم ہونا جاسی، تساں کی ساری اپڈیٹ جیڑی ہے نا او نال دیساں، اور کمے نی کیا صورتحال ہے او بھی انشاءاللہ تساں نال شیئر کرنا رہساں۔ اسے نال میگی اج نے ولاگ چوں اجازت۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔